خواهشون هٿن مان هارجي وينديون آهن، زندگيون پيون ساهه کڻنديون آهن. صدين جا سانڍيل ارمان روح ۾ رهجي ويل تمنائن جون ڪهاڻيون ڀري ڀري ڀورا ٿي وينديون آهن، زندگيون پيون ساهه کڻنديون آهن. اکين جي لال ڪٽورن ۾ ترسي پيل حسناڪين جا روح پرور احساس رکي رکي راند هارائي ويندا آهن پر زندگيون پيون ساهه کڻنديون آهن. زندگين تان هٿ ڌوئي ڇڏڻ وارن خواهشمندن شايد ئي ڪڏهن اهو سوچيو هجي ته جڏهن زندگين منجهان زندگيون اڏري وينديون، جڏهن دلين جي هندوري کي سو اتر واء لڳي به ڪوئي لوڏي نه سگهندو، تڏهن پڪ ڄاڻجو ته ڪنهن ته گهور وڃڻ جو تصور ان ڏينهن پاڻ کي اڪيلو ڀانئڻ محسوس ڪندو ته هي هڏو ۽ چم گهوريو محبت ميهار تان. خواهشن پويان ڊوڙون ڪيتريون پايون، خواهشون هٿ اچي نه سگهنديون. زندگين کي تقويت بخشڻ خاطر خواهشن جا انبار آڻي گڏ ڪري رکون. خواهشون هٿ اچي نه سگهنديون. ڇاڪاڻ جو خواهشون هٿن مان هارجي وينديون آهن. زندگيون پيون ساهه کڻنديون آهن. صدين جا سانڍيل ارمان ۽ روح ۾ رهجي ويل تمنائن جون ڪهاڻيون ڀري ڀري ڀورا ٿي وينديون آهن. زندگيون پيون ساهه کڻنديون آهن. اکين جي لال ڪٽورن ۾ ترسي پيل حسناڪين جا روح پرور احساس رکي رکي راند هارائي ويندا آهن پر زندگيون پوء به پيون ساهه کڻنديون آهن. سائين منهنجا هي هو منهنجو اڄ جو موضوع توهان کي ڪيئن لڳو پنهنجي راء کان ضرور آگاهه ڪجو. منهنجي يوٽيوب چينل تي جيڪڏهن ڏسي رهيا آهيو ته سبسڪرائب ڪجو جيڪڏهن آفيشل پيج تي ڏسي رهيا آهيو ته فالو ڪجو پنهنجي دوستن سان شيئر ڪجو لائڪ ڪمينٽ ڏجو توهان جي وڏي مهرباني ٿيندي انشاء الله وري ڪنهن نئين موضوع سان توهان سان مخاطب ٿيبو تيستائين توهان کان اجازت چاهيون ٿا هڪڙي صحت سرير جي ٻيو پرين جو پاڙو.